شرفداراں، رنگ بولان بلوچستان ءِ عکس انت یا بولان ءِ رنگ انت کہ مختلف رنگ آئی ءِ دروشم ظاہر باں۔ شرفداراں، ہمے وڑا بلوچستان ہر حوالہ سیر و ازگار و خوبصورت و براہدار انت۔ تو آئی ءِ کوچگ بہ بنت، تو آئی ءِ کوہ و ڈگار بہ بنت، تو آئی ءِ دمگ بہ بنت۔ تو بلوچستان ءِ ٹیلنٹ ہم وتی جاگہ اہم انت، سنچ و لائقی، ورناہانی حوالہ۔ تو مروچی ما بلوچستان ءِ جنک ورناہاں کہ آ اسپورٹس ءَ گوں آہانی تعلق انت، اسپورٹس ءَ گوں ہمگرنچ آں و نامے پیدا کتا۔ و یک جوانیں گپے کہ لیب و گوازی جان سلامتی ءِ حوالہ ءَ مقابلتی رجحان مردم ءَ پیدا بی، ایشی ءَ چہ معاشرتی اصلاح بی، ایکسرسائز ءَ جسمانی ہم فائدہ بی، و بازیں چیزے بی مردم ءِ توکا کمپٹیشن ءِ مقابلہ ءِ قابلیت پیدا بی۔ تو یک جوانیں چیزے کہ بلوچستان ءِ جنک ہم اسپورٹس ءِ ہر شعبہ زندگی توکا ہوار انت گوں، و مروچی سے جنک گوں ما ساڑی انت۔ مئے اولی مہمان خیرالنساء لانگو۔ خیرالنساء، وش اتکے مراگش ءَ۔ السلام علیکم۔ طبیعت جوڑ انت؟ شکر الحمدللہ۔ خیرالنساء بلوچستان ءِ فرسٹ فیمیل کرکٹ کوچ انت، ایشی بلاہیں اعزازے۔ ایشی چہ علاوہ پرائیڈ آف پرفارمنس ہم رستہ، آل پاکستان ڈائمنڈ جوبلی ایوارڈ ہم رستہ، و مختلفیں حوالہ ءَ خیرالنساء مطلب منائینتہ، کرکٹ بی، فٹبال بی، تو مزنیں ذمہ واری و ایز اے کنٹریکٹر وتی ذمہ واری ہم پورا کنگا ایں مختلف عہدہ ءِ سرا۔ تو شرفداریں اشکنوکاں، دگہ ہم جنکے گوں ما ساڑی انت، ارم لانگو۔ ارم لانگو، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ انت، خیر وش انت؟ ارم لانگو ہم لیب کن، کرکٹ لیب کن، و ایشیا مختلفیں حوالہ ظاہر و پدر بی۔ و یک وشیں گپے کہ ارم ہم اے نیمگا دیما انت۔ و شرفداراں، دگہ ہم جنکے گوں ما ساڑی انت، جنت رشید۔ جنت رشید، وش اتکے، خوش آمدید۔ طبیعت جوڑ انت کہ ٹھیک ٹھاک انت؟ جنت رشید وت کرکٹ بیٹسمین اے و ماشاءاللہ بلوچستان ءِ بیسٹ پرفارمنس ایوارڈ ہم رستہ۔ و ما جنت رشید ءَ گیشیں جست کنیں۔ بندات ءَ ما تئی نیمگا رویں خیرالنساء لانگو کہ اے نیمگا بچک تو کاہاں کرکٹ بہ بی، لیب گوازی بہ باں، بلے جنکانی اے نیمگا آہگ ہم وشیں حالے و تو وترا منارینتہ، مختلفیں ایوارڈ ہم گپتہ۔ تو اے وتی سفر ءِ بابت ءَ چیزے بگوش کہ ترا شوق چون بوتہ، اے بابت ءَ بگوش۔ ڈاکٹر صاحب، چوش انت کہ من تقریباً سیونتھ کلاس ءَ اسٹارٹنگ کتن فٹبال اچ۔ منی گیم اول فٹبال ات اور فٹبال ءَ ہما ٹائم ءَ فٹبال ءَ باز نام ات، ولا فیفا، پی ایف ایف ءَ بین اش کت۔ جی۔ ولا فٹبال ءَ من اشتن، فٹبال اچ کہ است من کرکٹ ءَ اتکن، انڈر 19 اسٹارٹ اش کتن۔ انڈر 19 ءَ من جوانیں پرفارمنس دات، آل راؤنڈر باز منی جوان پرفارمنس بیت، ولا جی۔ ماشاءاللہ کرکٹ ءَ من اسٹارٹ اش کتن۔ او۔ باز جوان، ما گیشیں جست کنیں۔ گڑا اے تو کرکٹ ہم کتا و فٹبال ہم کتا و ترا ایوارڈ ہم رستا، تو ایشی چہ ظاہر بی کہ تو باز وقت ہیں گوں اے لیب گوازی ہوارے گوں۔ جی ہاں ڈاکٹر صاحب، کرکٹ ءَ منا 15 سال بیت نہ۔ ہاں، باز جوان۔ ارم لانگو، انچو کہ تو ہم کرکٹ ءِ توکا یک جوانیں گپے کہ اے نیمگے آہگ جنکانی حوالہ و خاص کر لانگو ٹرائب ءِ، تو اے یک بلاہیں اعزاز بلوچستان ءِ حوالہ کہ مختلفیں شعبہ ہاں ہوارے گوں، تو وتی اے نیمگے آہگ ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ جی ہو سر، کلن ساری کہ ایش کہ ما گلی چہ سٹارٹ کتا کرکٹ لیب کنگ، ہاں۔ لباڑن گوں بچکن گوں ما لیب کتا، آ ٹائم ءَ، آ ٹائم ءَ کہ کرکٹ اسٹیڈیم ایک نہ بیتگ، بس ما گلی سسٹم لیب کتا۔ پدا انچو آہستہ آہستہ اسکول چہ پدا کالج، یونیورسٹی انچو انچو لیب کتا، انی برساں سائیڈ صوبہ ریپریزنٹ کنگ ءَ۔ ہاں، باز جوان۔ تو باز اہمیں گپے کہ بلوچستان ءِ توکا مختلفیں حوالہ ریپریزنٹ کنگ و ترا منارینگ، تو یک جوانیں اعزازے و ما زانگ لوٹیں جنت رشید ءَ۔ شرفدار اشکنوک و چاروکاں، کرکٹ بہ بی یا فٹبال بی یا ایدگہ لیب بہ باں، تو انوگیں حالاتانی جاور ہمے وڑیں کہ مہلوک، نوجوان خاص کر ورنا نشہ و دگہ بدیں کارانی نیمگا رو۔ تو لیب و گوازی کہ بہ بی، کرکٹ بہ بی یا فٹبال بہ بی یا دگہ گراؤنڈز کہ آباد باں، تو آئی بابت ءَ گوشگ کہ نادراہی بہ بی یا دگہ بازیں خرابی بہ باں معاشرہ ءِ توکا، آہانی کمی بوت کن۔ تو بالیں سرکار ءِ ذمہ داری کہ اسپورٹس ءَ جنک بہ باں، بچک باں، کالج، یونیورسٹی، اسکولانی توک بہ بی، تو انچیں ماحول جوڑ بہ بی تاکہ جنک وترا یا بچک وترا اے نیمگا بیاہاں۔ ایشی فائدہ و باز آں، کرکٹ بہ بی، لیب ءِ فائدہ باز آں۔ جسمانی طور ءَ ہیلتھی بوگ، صحت مند نوجوان بوگ، آ تو باز اہمیں چیزے۔ تو اے حوالہ ءَ باید ایں، ایوکا بچک نہ، بلکہ مئے معاشرہ توکا مزید باز ترقی بوتگ کہ جنک ہر شعبہ زندگی توکا آہگاں، اسپورٹس توکا ہم وترا منائینگا۔ تو مئے سوال گوں جنت رشید ءَ ایں، ترا شوق چون بوتا کرکٹ ءِ حوالہ، تو وتی شرپدار سرپد بیا۔ بچپن سے ہی کرکٹ کا شوق تھا، ٹی وی میں دیکھنا اور پھر گلی میں کھیلنا، اسکول کالج کی طرف سے کھیلنا، پھر شوق بڑھتا گیا تو پھر میں نے کرکٹ کو ایز اے پروفیشنل اپنے لیے چوز کیا کہ میں اپنے صوبے کو اور اپنے ملک کو جو ہے نا ریپریزنٹ کروں آگے انٹرنیشنل لیول پہ۔ بس۔ لازم اے ہمت، اے حوصلہ یا جوان کرزی۔ کنزا اے حوالہ کہ شما لیب کنگا ئے، خاص کر چہ وڑیں مشکلات ہستیں، خاص کر کوئٹہ ءِ توکا جنکانی حوالہ تو مارا سرپدی بدے۔ جی ہو ڈاکٹر صاحب، سر منا باز مشکلات ءِ سامنا بیت، نین کہ است نا مئے ڈاکٹر چے درا صاحب کہ آتکے، سیکرٹری سپورٹس مئے درا صاحب آتکے اور مینا مجید صاحبہ کہ آتکے، ماشاءاللہ نین کہ است نا مارا یک ہم پریشانی نیست۔ ہر حوالہ چہ درا صاحب اور مئے سپورٹس منسٹر مارا سپورٹ کنگ ءَ اور مئے میچ ہم بیتنگ ءَ، نین ہم کہ است نا مئے فیسٹیول اسٹارٹ ایں، یوم پاکستان ءِ روچ ءَ۔ باز جوان۔ ارم تو کہ لیب کنگا ئے اور اے دگہ جنک ہستاں، دگہ کوئٹہ ءِ توکا اے رجحان چون ایں جنکانی اے نیمگا آہگ ءِ؟ شما چچو کسے کس کہ جنک اے نیمگا لیب گوازی ءَ ہوں؟ جی ہاں سر، بالکل، ساری ایک پلیئر نہ بیتگاں جنک، چیا کہ درآیگ آ ٹائم ءَ مشکل بیتگ لوگ ءَ چہ، اسپیشلی بلوچستان ءِ فیمیلانی واسطہ، جنکانی واسطہ۔ انی الحمدللہ درا صاحب آتکا، انی مئے بلوچستان ءَ مئے کوئٹہ پورا اوورآل چہ کھیلانی میدان باز انی آباد بیتگاں۔ انی آ دور ختم بیت کہ جنک لوگ ءَ نشتگاں، لیب نہ کنگایاں۔ انی آ دور نئے۔ انی ہر جنک لوٹی کہ من در آیا، ضروری نہ اسپورٹس، ہر ڈپارٹمنٹ بہ بی، ہر لیب بہ بی، آ در کاینت اور لیب کننت، وتی پاکستان، وتی بلوچستان نام ءَ روشن کننت۔ باز جوان۔ تو لازم لیب گوازی توکا رجحان زیادہ بوتا دیما، بلے سرکار مستر ذمہ داری ہمے فیسٹیول اڈ دیگ بہ بی یا اسپورٹس ڈپارٹمنٹ ءَ کہ ورناہانی موٹیویشن ءِ واسطہ و انچیں کہ اسکول و کالج استاں کہ اودا گراؤنڈز نی، یہ لیب گوازی سامان نیستاں تو آہاں سر کنگ بہ باں۔ یونیورسٹیانی توکا باید انت و عام زندگی۔